اڙي منهنجو ڪڪڙ بيٺو آ. ڏاڏا! جي ته سائين. اڙي هج ڪڪڙ ئي ناهي وڙايو، مزو ئي ناهي. اصلي صدقو وڃائين سهڻا سائين. آ آ هلو ته ڪاڏي ڪڪڙ وڙايون اڙي. هلو ڪاڏي پورو بت اعلان ٿا ڪيون ان سان ڪڪڙ وڙائڻ جو ته سير لاء سهڻا سائين. هلو سائين بابا سائين هلو. نوان آيا آهيو سهڻيا. آيا آهيو سهڻيا. صدقو وڃان سهڻا سائين. منهنجي ساٿي هٿ لهڻ جي گهرج. ڳارو ڄٽ آهيان. مان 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 برو بت آهيان. برا بت هي ڏسو. ها ڪرا ڄٽ. پر ناهي ته مان اصل ڪاسائي به آهيان. ڇو ته مائٽن ڳارو ڄٽ ڪڏهن نه رکيو. توکي خبر آهي مان ڀورو ڀت آهيان. ڇو ته مان پاڻ گڏ ڀورا ڀورا ماڻهو هلائيندو آهيان. واه هي ڪارا ماڻهو منهنجا اصلي ڪتر ڪتر ڪندا. مان اري تنهنجي ڪارن ماڻهو مٺجان ڪوندو. منهنجا ڀورا ماڻهو بيٺا آهن ڀورا. ته پوء ڪارا جي ادا سائين جنگ جو اعلان شروع ٿا ڪيون. جيڪڏهن تون بچي وئين ته منهنجي ڪاري کوتي، ڪارو گڏ ۽ ڪاري ٻڪري، منهنجو ڪارو ٻڪر، ڪاڙو گورو، ڪهڙا ڪهڙا سامان رهيل آهن ۽ ڪاري رلي ۽ ڪاري. مان هلايم ها. توکي منهنجو ڀورو ماڻهو ها. ۽ سڄي زمين توکي مان پنهنجي هٿن سان لکي ڏيندم. نه، مون کي تنهنجو ڀورو ماڻهو نه، مون کي تنهنجو ڀورو ڪڪڙ نه. هڪڙي تون هيرائي وين ته ڪارو ڄٽ توکي ٺوڙ ۾ ٿي ڪاتيو ويندو. جيڪڏهن منظور آهي ته پوء. منظور آ منظور آ. صدقو وڃانء سهڻا سائين. ٽوپي ٿو لائين. سهڻا سائين ٿو چوانء منهنجا سائين. ٽوپي ٿو لائين. اري وٺ. ڪاري ڄٽ جي ٽوپي وٺ. منهنجي ٽوپي لاٿي، عزت سان پنهنجي ٽوپي لاهي. نه ته ڪيائين نه مٿي ۾ ڌوڙ. لاهيان ٿو سڻان سائين لاهيان ٿو. لاهي تو منهنجي ٽوپي لاٿي آهي مان ڪارو ڄٽ آهيان. مان برو ڀت آهيان. عينڪ لاهي سهڻا. اصلي ائين ٿو لڳي ڄڻ کاوڻ ۾ کاون پيا نه. بس ٺهيو ڪونه کلو ڙي کلو. بس سردار اسان جو جو کلو ڙي. تون ائين پيا ائين پيا جڏهن مينهن ڇڻي ۾ گولو پيا. بس بس. ته کلو ڙي. ڪوئي به نه کلندو. مان ٻيو ڀوڳندو نه آخري آخري ڀوڳنا. تون ۽ تارو ڪوڙ ائين بيٺا ائين بيٺا ڄڻ سياري ۾ ڪتيون بيٺيون. بس کلو نه کلو کلو. ڙي کلو کلو ڙي. ڀوڳ لڳي آهي. بس هاڻي اچ ته ڪڪڙ وڙهايون هليا. هلڙ جنگ جي لاء. برا برا هليا برا. مٿي رکني ڪري منهنجو ڪڪڙ هي جنگ کٽي ويو تان جو مالڪ هيرائي ويو تان پاڻ ڏٺو تان پاڻ ڏٺو نوان آيا آهيو سهڻيا. برا بت جيڪڏهن تون چوين ته مان توکي معاف ڪيان مان توکي معاف ڪيان. اڙي اسان بزدل نه آهيون. توهان جي مالڪ کي معاف ڪيان يا سزا ڏيان؟ سزا ڏيان سزا ڏيان وڃڻا نه آهيون اسان. سزا ڏيان. جيڪڏهن چئو ته توهان جي مالڪ کي صرف ٻه ٺوڙها چنبا هڻي مان عزت سان هليو وڃان، جيڪڏهن چئو ته ٻه ڪاتيون هڻي هليو وڃان. ڪاتيون هڻيس. هڪڙو چنبو هڪڙي ڪاتي. هڪڙو چنبو هڪ ڪاتي. سڀ کان پهرين هي ڪاتي جهل هڪ چنبو هڻي وٺان. وٺ ڙي. آ پورا پت. اٿ ڙي يا ڪاتي رهيل آهي اٿ. جهليو ڙي پنهنجي مالڪ کي. سهڻيا. ٺيڪ آهي بابا. سائين ڪلمو پڙهايو. بابا سائين ڪاڏي ڪاڏي آ؟ ڪاڏي آ؟ ڀاء ائين ڪيو ڀاء. هي ڀورو بت منهنجو ڀاء آهي. بابا هي پٽ بت ته هي منهنجو ڀاء آهي. اهو ڀاء آهي تنهنجو سڳو. نوان ۽ سهڻا هي منهنجو ڀاء ٺوڙهو ٽڪلو هي منهنجو ڀاء ڪاٿو ٿي سگهي ٿو بابا؟ هن وٽ بگو يار هن وٽ بگي رلي بگي مائي هو ته ڪاري مائي آ بابا سائين ۽ ڪارو دوست آهي منهنجو ڀاء نٿو ٿي سگهي. ڀاء آ تنهنجو ڀاء آ سڳو. ڪيئن ٿي سگهي ٿو بابا سائين منهنجو ڀاء نه آهي. توڙي ڪير آ سائين پنهنجي وچ ۾ پڙها. منهنجي پيء تان ايندو ڪرائين. اي آء ڪير پڇي نيڻو کان تو پاڻ ٻنهين کي ڀاء ٿو ڪري. بابا سچي سچي ٻڌاء منهنجو ڀاء آهي نه ته ڄڻس ڪاتي. تنهنجو ڀاء آ پٽ تنهنجو ڀاء آ. منهنجو ڀاء نه آهي بابا. نه آهي ته ڪارا ڪتا آهن ڪارا گڏ منهنجو ڀاء ڪالو آهي. ڪهڙو ثبوت آهي جي منهنجو ڀورو ڀاء آهي. ثبوت کي ڏسيان ٿو صبر ڪر. ثبوت ٻڌاء. پٽ هي تنهنجو اصل ڀاء آ. تنهنجي ماء کي ٿيو پيٽ. ها. ان کي ڊليوري لاء کڻي وياسي اسپتال. ۽ بارش به ٿوري ٿوري وسي پي. ڀلي وسي. پوء ان ۾ توهان جا ٻئي جاڙا پٽ. پوء اتي اتفاق کان اڇي ڪتي ٻچا ڦويا. ان ۾ توکي ڪو گل جو اڇو سمجهي کڻي وئي. ها ڪاري جٽ کي اسان جي ڳچي ۾ هڻي وئي. بابا مان ڪارو جٽ ضرور آهيان پر منهنجو ڀاء نه آهي. تنهنجو ڀاء آ پٽ. هن کي اڇي ڪتي ڪاڏو کڻي وئي بابا. او اتفاق سمجهي پنهنجو گل ڪري سمجهي کڻي وئي. ڀاء آهي. ها پٽ تنهنجو ڀاء آ اصل ڀاء آ ني ڪو ڪو اٿئي. ڀورا. ڪارا. نوان سهڻا. ڀاڪر پائي. بابا ڏک جو ٽائيم تي اچي هين نه ته ادا جا هٿ اڌڙ هجي نه ائين ٿو لڳي جيئن گورو هنداڻو ٿو هلائي پيو.